ماشاءاللہ، اے ہن جناب قبلہ و کعبہ سید آغا محمد رضا رضوی صاحب، خطیب آل محمد، شہنشاہ خطابت، ساݙے معزز مہمان خطیب قبلہ و کعبہ جناب قاری خیر محمد صاحب بلوچ روہڑی سندھ توں تشریف فرما ہن۔ انشاءاللہ انہاں توں فوراً بعد سید وارث عباس شاہ صاحب ڈیرہ غازی خان، قاری القصہ ذاکر آل محمد اصغر حسین بلوچ گلوٹھ، شہباز پاکستان بآواز سید مشتاق حسین بخاری ضلع جھنگ، قاری القصہ نفیس الذاکرین جناب یاسر غفار راولپنڈی، جناب غلام عباس جبہ صاحب، جناب حاجی ناصر عباس نوتک، جناب ملک علی رضا کھوکھر صاحب، جناب خان وسیم عباس بلوچ، خان تقی عباس قیامت اور اڄ دی عظیم الشان مجلس اعزاز دے آخری مداح خوان سید الذاکرین جناب سید مرتضیٰ عاشق شاہ صاحب لوٹیاں والا اور ملک پاکستان دے عظیم نوحہ خوان جناب قربان حسین جعفری صاحب شبیہ دوجناح پاک برآمد فرمیسن اور ماتمی سنگت مرحومہ فدک تونسہ شریف توں انشاءاللہ ماتمداری کریسن۔ تمام مومنین کوں گزارش ہے، سارے صاحبان دعا منگ کے ویسن انشاءاللہ۔ 14 صفر بروز جمعہ بمقام کوٹلہ احمد خان، مجلس اعزاز ہوسی مولانا اظہر عباس شیرازی، خاور عباس قیامت، جناب منظور حسین بھٹی صاحب، ذاکر گل محمد الفات، قاضی شبیر حسین خطاب فرمیسن۔ شرکت فرما کے ثواب عظیم حاصل کریسو۔ انشاءاللہ 28 صفر امام بارگاہ کوٹ چھٹہ جناب مجلس اعزاز ہوسی جیندے وچ جناب محمد عباس ٹمی صاحب، زوال لیاقت عباس مندوانہ صاحب، ذاکر مدثر نیاز شاہ صاحب لیہ، خضر عباس صدیقی خطاب فرمیسن۔ شرکت فرما کے ثواب عظیم حاصل کریسو۔ خطیب آل محمد، مناظر اسلام، ساݙے معزز مہمان جناب قاری خیر محمد صاحب بلوچ آف روہڑی سندھ توں تشریف فرما ہن۔ بر محمد و آل محمد بلند تر صلوات۔ اللہم صل علی۔ ہݨ ٹھیک ہے، گزارا ہے۔ ہاں، آواز ہالی گھٹ۔ Thank you. کرسی تے؟ ہاں۔ تلاوت کریں گے نا۔ کتھوں آواز ہے؟ جی، جی۔ جی، مجال کتھے سے اڳے؟ تھوڑا 13 پچھے۔ ٹھیک ہے۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، حسینیہ، زندہ۔ بولو حسینیہ، زندہ۔ یزیدیت، مردہ۔ یزیدیت، مردہ۔ اہل بیت دے ہر دشمن تے لعنت، اہل بیت دے ہر نویں پراݨے دشمن تے لعنت۔ دشمن آقا حضرت امام زمانہ علیہ السلام، بلند تر صلوات۔ تمام سے دعا بحجت خدا، اللہم صل علی محمد و آل محمد۔ اللہم کن لولیک الحجۃ ابن الحسن علیہ السلام، صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا حتی تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا۔ اپݨے آئے دے قبولیت واسطے، بانی مجلس دے تݙے وچھائے دی قبولیت واسطے، امام حسین بادشاہ جلدی حضرت علی اکبر جی جاگیر دی زیارت نصیب ڪري. انهن سڀني دعائن کي قبوليت واسطي چاروں طرف سے درود کی بلند تر آواز آوے۔ اللہ۔ سیٹ کے، آواز کے سیٹ کے۔ أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الصلوات۔ سبحان ربك رب العزة عما يصفون، وسلام على المرسلين، والحمد لله رب العالمين۔ تھکے ٻیٹھے ہو تاں دعا منگے۔ قرآن وی قصیدہ ہے تیݙے میݙے پیراں دے ذات دا۔ شیعو آہندے اونکوں ہن جیں علی ائیں نماز ائیں قرآن دے نال پیار کیتا ہووے۔ عزت قرآن تے سر نہ ہلے، زبان ہلے۔ ہاں جی بھئی، اے ڳالھ سمجھ اچ ہے۔ تے میں آکھیا ہے، قرآن قصیدہ ہے 14 دی ذات دا۔ آؤ تاں میں دلیل دے وچ آیت سݨواواں۔ نبی کنگھی ݙنی، زلف کلھن تے رکھیا، اللہ سوہݨا زلفن دا قسم چا کے قرآن بݨایا۔ زبان ہلائے، زبان ہلائے۔ نبی چادر ویڑھی، اللہ سورہ مدثر موکلی۔ نبی ہجرت واری رات بستر تے علی بادشاہ کوں سمایا۔ بادشاہ ننڈر کیتی، اللہ ننڈر خرید کر اپݨیاں مرضیاں ݙتیاں۔ زبان ہلائے، تائید کرو۔ مولا عزت قرآن تے ہتھ اچا کر کے حیدری۔ ہن کے سیٹ کرو، صحیح نہ تھوڑو پوئتے ڳئے۔ بڑی مہربانی، بڑی مہربانی، اللہ سلامت رکھے۔ بس ٹھیک ہے، ٹھیک ہے قبلہ۔ نبی کاری کملی پاتی، اللہ سورہ مزمل بݨائی۔ نبی چادر ویڑھی، اللہ سورہ مدثر بݨائی۔ نبی ہجرت واری رات علی بادشاہ کوں بستر تے سمایا، بادشاہ ننڈر کیتی، اللہ ننڈر خرید کر نفس اللہ بݨایا۔ اڳے علی بادشاہ جنگ فتح کر گھوڑا ڈھکایا، گھوڑے دے سنبھاں وچاں چنگاں نکتیاں۔ اللہ دی آواز آئی، والعادیات ضبحا، فالموریات قدحا، فالمغیرات صبحا۔ ہلاؤ زبان۔ قرآن بݨیا، بادشاہ علی حالت نماز رکوع اچ منڈھی زکوٰۃ ݙتی۔ انما ولیکم اللہ ورسولہ والذین آمنوا الذین یقیمون الصلاۃ ویؤتون الزکوٰۃ وھم راکعون۔ اللہ قرآن بݨایا، تہاݙی چپ دی قسم ہے، بتول مانیاں ݙتیاں، اللہ سورہ طٰہٰ نازل۔ عزت قرآن تے ہتھ کوں اچا کر کے حیدری۔ اللہ اکبر۔ وللہ الحمد۔ سلامت رہو، سلامت رہے، سلامت رہے۔ میں تکبیر آکھی، اللہ اکبر، اللہ سب کوں وݙا ہے۔ وللہ الحمد، سب تعریفاں جیڑھے ہن، او علی دے رب کوں پچھو ہن۔ میکوں کوئی پچھݨ والا تاں ہووے، سندھ چوں آ کے اے اساں کوں اے ݙسیندا پئیں، تکبیر، اللہ اکبر، اللہ سب توں وݙا ہے، سب تعریفاں علی دے رب واسطے ہن۔ اساں کہیں بندیاں کوں سمجھیندے ودے ہیں ڳالھیاں، او کیڑھیاں؟ تاں بھئی او آہندے ہن، شیعاں دے مجلساں وچ نہ ونڄو، شیعہ علی کوں اللہ منیندے ہن۔ آؤ میں انہاں کوں جواب ݙیاں، بھائی جیڑھا علی کوں اللہ منے یا علی کوں اللہ دے برابر کرے، اساں اوکوں مشرک آہندے ہیں۔ زبان ہلا کے تائید کرݨی ہے شیعہ، تے جیڑھا علی کوں اللہ دے برابر سمجھے، اساں اوکوں مشرک منیندے ہیں، مسلمان ہی نہ۔ جیڑھا علی کوں محمد کوں ودھائے، اساں انہاں کوں کافر منیندے ہیں۔ پر ناراض نہ تھیوے کوئی بندہ، جیڑھا خاکیاں کوں نوریاں نال ملائے نا، اساں اوکوں لعنت بھی کریندے، اساں اوکوں حرامی بھی آہندے۔ ݙوہیں ہتھ بلند کر کے حیدری۔ بڑی مہربانی۔ واہ واہ، واہ چاچا۔ جی بسم اللہ۔ اللہ سلامت رکھے۔ ہتھ اچا کر کے علم دی شبیہ بݨا کے حیدری۔ ایݙا نعرہ مار جو اللہ بیماراں کوں شفا ݙیوے، حیدری۔ بسم اللہ الرحمن الرحیم۔ لا أقسم بهذا البلد وأنت حل بهذا البلد. پنجاب والو، میں سندھ چوں آیا ہاں، اے بھی قصیدہ پڑھدا پیا ہاں۔ میں ترجمہ کراں تاکہ حلالی موالی دیاں دا ہاں ٹھر ونڄے۔ اللہ آکھیندا پئے، لا اقسم، میکوں قسم ہے۔ مالک کہیں دی قسم چیندا پئے؟ بلد، شہر دی قسم۔ مالک کہیں پنجاب دے شہر دی قسم چیندا پئے یا سندھ دے؟ آکھے نہ، میں قسم اوں شہر دی چیندا پیاں جیں شہر دے وچ حسین دا نانا ٹردا پیا۔ جزاک اللہ، اے ہتھ سلامت رہن، اے مولا حسین دے ضریح سمست دی اچن۔ اللہ سلامت رکھے۔ مکے دی قسم۔ جزاک اللہ۔ تائید کرݨی ہے بھرا دی حیدری۔ مولا سلامت، مولا سلامت رکھے۔ اے ملا قرآن قصیدہ بݨا کے تساں کوں سݨیندا پیا۔ قصیدے سندھی، سرائیکی، اردو وچ ہوندے ہیں نا بابا، تے تساں واہ واہ، سبحان اللہ، ماشاءاللہ کریندا ہے۔ تے اے قصیدہ ہے قرآن۔ اللہ آکھیندا پیا ہے تے میکوں قسم ہے، مالک کہیں دی قسم؟ بلد، شہر دی قسم۔ شہر کیڑھے دی قسم؟ جیں شہر اچ حسین دا نانا ٹردا پیا ہے۔ اڳے اللہ فرمیندا ہے، میکوں ہک پی تے اوندے پٹ دی عزت دی قسم ہے۔ مولوی صاحب تاں لکھ چھوڑیا، پی دا ناں آدم، پٹراں دا ناں آدم ہے، آدم دے اللہ پٹراں دا ناں لکھ چھوڑیا ہے قرآن اچ۔ نہ، اے ملے دی چٹی دشمنی ہے علی دے نال۔ ہلاؤ زبان، تائید کرو تاں میں جملہ اڳے پڑھاں۔ چٹی دشمنی ہے شیعو، کیسے چٹی دشمنی ہے؟ بھائی، آدم دے حلالی پٹ بھی ہن، حرامی پٹ بھی ہن۔ ہلاؤ تاں زبان۔ حلالی بھی، حرامی بھی، تے چور بھی، ٹھڳ بھی، تے سیاݨے بھی، کملے بھی۔ ہلاؤ تاں سہی۔ تے اللہ انہاں دا قسم، نیک تاں ٹھیک ہن، بد دا کیوں قسم چیسی؟ اللہ جیڑھا قسم چایا ہے نا، او عمران، عمران دے پتر علی دا قسم چایا ہے۔ ہݨ میں آیت پڑھاں تساݙا معراج تھئے۔ لا أقسم بهذا البلد وأنت حل بهذا البلد۔ اے کہیں ذاکر کوں واہ واہ نہیں کرݨی ہے، عزت قرآن کوں واہ واہ کرݨی ہے۔ تساݙی مرضی ہے، تھکے ٻیٹھے وے۔ ووالد وما ولد۔ اللہ آکھیندا پئے، میکوں عمران، عمران دے پتر علی دی قسم ہے۔ ووالد وما ولد۔ لقد خلقنا الإنسان في كبد. آمنت بالله وصدق الله الجبار، جبار الستار الغفار الوهاب القهار، قهار العلي العظيم۔ عزت قرآن تے بلند تر صلوات دی مہربانی۔ شام کھا ڳئی ہے علی دی۔ اللہ سلامت۔ میں لکھ دفعہ آکھاں، شام کھا ڳئی ہے علی دی۔ عزادارو، اڄ جیں بی بی کوں رووݨ آئے وے نا، اے بی بی ݙکھاں دی ملکہ ہے۔ جیندی عمر تھوڑی ہئی، ݙکھ ڈھیر ملے۔ میں سندھ چوں ایݙا وݙا سفر کر کے آیا ہاں۔ ہک باجماعت ہے کرو تاکہ میں تساݙے حق اچ دعا کر کے ول سفر کر کے۔ عزادارو، 12 محرم جݙاں علی دے دھیاں دے مسلمان ایں حالت ہتھ ٻدھائن، ڄاݨے واݨے حرامیاں نے مقتل اچوں گزاریا ہے علی دی دھی۔ کوفے راہ سدھا ویندا ہا، جیکے کربلا دے زوار ہن۔ مقتل ایں سائیڈ ہے، کوفہ ایں سائیڈ۔ عزادارو، جݙاں علی دی دھی آئی نے، نو بھرا کٹھے پئے ہن سے۔ ہائے کریسو، شام دی بی بی خیرات ݙیسی۔ عزادارو، چار بھرا سڄے، چار بھرا کھٻے، ادھ دے درمیان اچ اکھیندی پئی ہے، ہک ویݨ دی اجازت ہے، میں ݙسو تاں سہی کینکوں روواں؟ حسین جی مہاراج، چاچا بچن ماشر، اللہ زندگی دراز کرے، حسین بادشاہ ویڑھا وسائے۔ ݙسو تاں سہی، میں لکھ دفعہ پڑھاں، میں لکھ دفعہ سائیں۔ ݙسو تاں سہی، میں کیندے اتے ویݨ کراں؟ ہک ویݨ دی اجازت، عباس تیں دے اتے ویݨ کراں؟ عزادارو، سڄے چار بھراواں دی آواز آئی، کھٻے بھراواں دی آواز آئی، ساݙی نبھ ویسی، توں رو حسین توں۔ مرحبا، مرحبا، مرحبا۔ حسین دی ماں راضی۔ بسم اللہ۔ آئی اے غریب دے قبر تے، عزادارو تے حالت کیڑھی ہے؟ پتھراں دا ڈھیر ہے۔ علی دے دھی دے ہتھ ہن رتھل۔ اللہ ڄاݨے ایہ تیر پتھر ہٹایس کیویں؟ خدا گواہ میں اتنا پڑھدا ہاں، ایݙوں تیر ہٹے، ایݙوں لباس دا رنگ سرخ تھی۔ آکھے حسین غریب، میں زینب دا سلام۔ کپے ڳل اچوں آواز آئی، بھیݨ۔ کہیں بھیݨ دا مزدور بھرا مرے نا، ݙیہاڑی دار، او بھی ویݨ کریندی ہے، ہائے او میݙا نواں بھرا۔ زینب تیکوں تاں خبر ہے، میݙے وڳے جیڑھے ہن، او جنت اچوں آئے ہن۔ میݙا جھولا جبرائیل ہلیندا ہا۔ توں تاں میکوں اڄ نواب سݙے کرے ویݨ کریں ہا۔ معافی ݙیوݨا۔ عزادارو، جݙے نواب دی ڳالھ آئی نا، بی بی رڄ رنی تے رو کے آہدی ہے، اکھیاں تاں کھول، نوابیاں دیاں بھیݨاں ایویں ہوندیاں؟ بھرا میݙے ہتھ ٻدھ ڳئے نی، میݙے زیور لہہ ڳئے نی، میں اکبر دے شادی دے زیور۔ حسین دی ماں راضی، زہرا جو دھی یوں ویڑھا وسائے نی۔ میکوں یقین ہے، اے جیڑھی ہائے کیتی ہے نا، اللہ شام دی زواری نصیب کریسی۔ اڳلے سال پنجاب والو میں ہم بی بی the قبر تے، جیڑھے بی بی the قبر تے میں ݙکھ ݙیکھ آیا نا، میری وس اچ ساہ ہووے نا، میں اتھاں ہی مکا آواں۔ پچھو تاں سہی قاری صاحب کیڑھا ݙکھ ݙٹھئی؟ ایہو ݙکھ ݙٹھم عزادارو، زیارتی تھورے ہن، پہرے دار گھݨے ہن۔ علی دے قبر اچوں آواز پئی اچے، ہے کوئی جیڑھا میکوں اکبر دی مکاݨ ݙیوݨ آوے؟ مرحبا، حسین دی ماں راضی، زہرا جو دھی ویڑھا وسائے نی۔ اللہ زندگی دراز کرے بابا حاجی ناصر عباس نوتکی صاحب دی، او میݙے استاد ہن تے انہاں دا حکم ہے جیڑھے حالت وی تساکوں اے حاضری ضرور ݙیوݨی ہے۔ تساݙے دعا وچ میں سندھ وچ کافی پڑھدا پیاں تے اے پنجاب دی میݙی پہلی حاضری ہے تے تساں دعا کریسو، بابا جی دا حکم ہوسی، ول بھی میں کافیاں حاضری لوا گھنساں۔ عزادارو، مولا تساکوں وسدا رکھے۔ تے بھیݨ تاں ویݨ کیتا، جیڑھی سینے دی تعویذ ہس، جیکوں حسین سکون سݙیندا۔ اے مضمون جیڑھا میں پڑھدا پیاں نا، اے فقط شیعاں واسطے نہیں، عزادارو، اوں پی واسطے جیں 4، 5 سال دی دھی کوں اپݨے جھولی وچ چا کے پیار کیتا ہے۔ عزادارو، تے عالیہ سائݨ جناب سکینہ سلام اللہ علیہا بی بی I بابے دی لاش تے، تے آکھیس، بابا، میݙی پھوپھی کوں ہک ویݨ دی اجازت ہے، تے مسلمان میکوں رووݨ نہ پئے ݙیون۔ بابا، میں ویندی پئی آں شام۔ بابا، جݙیں میں اتھاں ولساں نا قیداں نبھا کے، بابا، میں وعدہ کریندی ہاں، تیݙے قبر تے آ کے میں رڄ روساں۔ بابا، میں منہ دا ماتم کریساں، بابا، میں سر دا ماتم۔ رو غریباں کوں، آیا تاں رووݨ واسطے ہی نا۔ جیݙا سفر کرے، اے نیت ساں آئے سوں، ونڄو انہاں کوں مکاݨ ݙے آؤں، جنہاں دے لاشاں توں سکیاں بھیݨاں ایئں گزریاں ڄݨ کجھ لڳدا ہی نہ۔ عزادارو، ممبر حسین دی عزت گواہ۔ تے عالیہ شام آئی، زندان اوہو ملن جینکوں چھت نہ ہئی۔ شام دی بازار، جیں گھوڑے دے گردن نال عباس دا سر ٻدھل ہا نا، اوندی واڳ ہئی کھولی ملعون دے ہتھ اچ۔ کھولی ترے دفعہ کوشش کیتی تاں گھوڑا اڳے ہلے۔ عزادارو، گھوڑا جو نہ ہلیا نا، ایکوں کاوڑ آئی، ایں منہ تے چابک ماریا۔ تے شمر تکڑا قدم چا کے آکھیس، حرامی، تیکوں خبر نہیں، رسول دی حدیث ہے کہ جانور کوں منہ تے تماچا نہ مارو۔ اگر تیکوں سمجھ میں آ ڳئی تاں شاید اڳتے پڑھݨ دی لوڑ ہی نہ پیسی۔ ݙیکھ مینوں خدا دی عزت گواہ۔ تے شمر آکھیس، منہ تے نہ مار، اللہ دا حیوان منہ نال تسبیح کریندا ہے۔ تے بی بی آکھیس، سجاد، آکھ شمر کوں میکوں بھی منہ تے تازیانہ نہ مارے۔ سجاد جیڑھے تازیانہ مریندا ہے نا، اونکوں لوہ دیاں میخاں لڳیاں ہوندیاں ہن۔ آکھس، میں وی تاں منہ نال قرآن پڑھدی ہاں۔ مرحبا حسین جی مہاراجی۔ عزادارو، شام جو زندان جینکوں چھت نہ ہئی، دروازہ بھی ایں زندان کوں نہ ہا، چھت تاں نہ ہئی، دروازہ بھی نہ ہا۔ عزادارو، قیدیاں کوں پابند رکھݨ واسطے تاں وݙے وݙے دروازے ہوندے ہن، قلف ہوندے ہن۔ میکوں پچھو تاں سہی، ایں زندان دے دروازے کوں قلف یا دروازہ کیوں نہ ہا؟ عزادارو، دور ٻہہ کے داروغے جیڑھے ہن نا زندان دے، او ہسدے ہن تے آہندے ہن، آرام کرو، اے قیدی کݙے فرار تھیسی جیں نال بھیݨ بھی قید ہے، پھوپھی بھی قید ہے، ماں بھی قید ہے، دھی بھی قید ہے۔ مرحبا، مرحبا۔ عزادارو، خدا دی عزت گواہ۔ تے عالیہ سائݨ زندان دے وچ ہوندی ہئی نا، پکھی ویندے ہن، صبح دے ٹائم تے سجاد کوں پچھدی ہئی، سجاد جی، میکوں ہکڑی ڳالھ دی سمجھ نہیں آندی، جݙیں شمر میکوں مریندا ہے، توں اکھیاں بند کیوں کریندا ہیں؟ ہائے تاں کر سڳدا ہیں، متاں تیݙے بھر نال سجاد رت روندا ہووے۔ آکھے، بھیݨ، متاں بابا پچھے میکوں، تیکوں شمر مریندا ہا، میݙی دھی کوں مریندا شمر توں ݙیندا ہیں؟ تے سجاد کنڈ کر ویندا ہا، آکھیندا، نہ رو توں، میکوں کہیں نہیں ماریا۔ آکھے، بھیݨ، میں امام ہاں، اگر میں کنڈ بھی کر ونڄاں نا، میکوں خبر ہے شمر تیکوں مریندا ہے، میکوں تسلی کیوں ودی ݙیندی ہیں؟ رو کے اکھیندی ہے، ایں واسطے اگر میں مر ڳیم نا، توں امام ہیں، غسل بھی ݙیواسیں، کفن بھی، میݙا جنازہ بھی چیسیں، دفن بھی کریسیں۔ اگر توں مر ڳئیں نا، انہاں کوں ول مدینے کیر گھن ویسی؟ توں تھک پئیں۔ عزادارو، تے خدا گواہ زندان اچ پچھدی ہئی، پکھی کݙے پئے ونڄن؟ داݨو پاݨی چڳݨ واسطے۔ جݙاں شام دے ولدے ہن، ہݨ کݙے پئے ونڄن؟ آکھے، بھیݨ، اے ویندے پئے ہن، وقت سنبھار ہݨ اپݨے اپݨے اخیرے گھراں ݙے ویندے پئے ہن۔ تے بی بی ننڈھڑا ننڈھڑا ہتھ ٻدھل ردھل رو کے آہندی ہے، اساں کݙاہیں مدینے ہلسوں؟ کہیں بی بی the آواز اچے آ، برباد مدینہ، ہر کوئی ویسی، توں شام اچ سم پوسیں۔ مرحبا، مرحبا۔ عزادارو، ہک ݙیہاڑے زندان دے دروازے ہکڑا پتھر دا ٹکرا ملس، مجبور ہتھاں نال شیعو مٹی کٹھے کیتس تے ستی اکبر دی زخمی کناں والی بھیݨ تے رو رو کے آکھیس، حسین بابا، شام دے امیراں دیاں دھیاں نرم تکیاں تے ستیاں پئیاں ہن، ݙیکھیاں میں مٹیاں تے ستی پئی ہاں۔ تے ویݨ ایہو جیہا کیتس جو شام دی ننگری ہلݨ لڳ ڳئی۔ عزادارو، رو رو کے آکھیس، بابا، میں تیݙے نال وعدہ کیتا ہا تاں میں ویندی پئی ہاں شام، جݙے شام ولساں نا میں تیݙے قبر تے آ کے روساں۔ بابا، ہݨ میں تھک پئی ہاں۔ بابا، اگر ملݨا ہی نا تاں شام لڳا۔ او ماتمیو، خدا گواہ ہا تے ایہا کیفیت اتے زندان میں آ یا حسین دی دھی آئی، عالیہ، پھپھی اماں جی، میں سݨیا ہے ݙاݙی زہرا کوں خدا دا واسطہ ݙیو، دعا رد نہیں ہوندی۔ اماں، میکوں سک ݙاڈھی لڳی ہے، میکوں ہݨ بابا ملا۔ دعا دا ہتھ اچا کیتس، میݙا اللہ، میݙے ݙاݙی دیاں ٹٹیاں ہوئیاں پسلیاں دا واسطہ ہے۔ اڄ میکوں بابا ملا، میکوں ڳلے واری رسی کھا ڳئی ہے۔ مرحبا، مرحبا۔ عزادارو، منبر حسین دی قسم ہے، تے ایہو جو ویݨ جو کیتس نا، شام دی نگری ہلݨ لڳ ڳئی، تے داروغے کوں آکھیس، ونڄ حسین دے قیدی پتر سجاد کوں گھن آ۔ غریب آیا زندان کوں دربار، تے حرامی آکھیس، اے زندان دے وچ بابا بابا کر کے کون روندا پئے؟ سجاد دی رت ودھی، آکھیس میݙی بھیݨ ہے۔ آکھے چپ کرا یا میں شمر کوں بھڄاں۔ غریب آہدا شمر کوں ہار، میݙی مستور رڄدی ہے، متاں کوئی میݙی مستور مر نہ ونڄے۔ میں وعدہ کریندا ہاں، بابے دا سر ݙے، کجھ کلاکاں واسطے بسم اللہ کراں۔ تے آکھیس میں ضمانت چاہندا ہاں، ول نہ روسیں، نہ ہوسیں نہ روسیں۔ بسم اللہ کراں، نہ ہوسیں نہ روسیں۔ عزادارو، طاہر ابن عبداللہ دمشقی، ایندے سر حسین تے ڈیوٹی ہئی، تے اینکوں حکم ہا توں رات دے ویلے غریب دے سر تے ظلم کر۔ اے ہوندا ہا مومن۔ ہݨ تاں ہائے کریسیں۔ عزادارو، جݙے رات تھیندی ہئی نا، صندوق دا دروازہ کھول، غریب دا سر ساماں کر، ایں کپیا ہویاں رڳاں تے بوسہ ݙے کے آکھیا، تیݙے کسݨ تے ڳالھ مک ونڄے ہا، زینب دی جتی وی شام نہ۔ اکبر دے کسݨ تے ڳالھ مک ونڄے ہا، زینب دی جتی وی۔ مرحبا، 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 حسین دی ماں راضی۔ عزادارو، خدا گواہ ہا۔ تے آکھیا، سر ݙیو سجاد کوں۔ طاہر آکھیا، میں بے ادبی نال چا نہیں سڳدا، میکوں کوئی کم ہے۔ کہیں ٻئے سپاہی کوں حکم ݙتس، جیڑھے انداز نال اوں سر چایا نا، میکوں طاقت نہیں۔ عزادارو، میں اشارہ کریندا ہاں ماتمیاں واسطے، اتھوں ہتھ پایس جتھاں ماء ہوراں کنگھی ݙیندی۔ اڄاں دور ہا سپاہی، حرامی جو ݙٹھا نا تخت والے، حکم ݙتس، ݙے ݙے سر سجاد کوں۔ عزادارو، دوروں سپاہی سر سجاد دے حوالے کر چھوڑیا۔ تے جملہ سمجھا ہی کون؟ ہاں، حوالے کر چھوڑیس تے تشہد دی حالت تے حضرت سجاد بابے دا سر گھدا تے بسم اللہ پڑھ، حسین دے سر کوں ساماں کر، پہلی ڳالھ کیتس، مدینے آلا حسین توں ہیں؟ ہا میں ہاں۔ حسین دے کپے ڳل وچوں آواز آئی، توں میݙا 22 سالاں دا سجاد ہیں؟ ݙاڑھی چٹی ہو ڳئی۔ آکھے، بابا، تیں وی تاں اکبر دے لاش تے ونڄݨ توں پہلے ݙاڑھی کاری ہئی، پھر پچھے چٹی ہو ڳئی۔ آکھے، ہا، میں اکبر دے سینے اچوں بڑچھی کڈھی ہے۔ تیݙی کیوں چٹی ہو ڳئی؟ روئی فرمائن تاں بابا، ݙٹھی ماء ٹردی بے غیرتاں وچ، میݙیاں اکھیاں رنگ بدلائے۔ ݙٹھے ویر دے قاتل کرسیاں تے۔ سجاد سر چائی آندا ہے۔ عزادارو، زندان دے دروازے تے ہکل مار، سکینہ! بابا ملݨ آئے۔ رو کے آہدی ہے، سجاد، میں مٹی تے سمدی آں، بابے دا سر میݙے سینے تے رکھ۔ بابا، مدینے توں سینے تے سمیندا ہیں، اڄ میݙے سینے تے سم۔ اتھاں توں آہدا ہیں میں تھک پئی آں، اتھاں میں پئی آکھاں، بابا، میں تھک پئی آں۔ او ماتمیو، اللہ گواہ، حسین بادشاہ دا سر جناب سکینہ دے ہتھاں تے۔ پہلا ویݨ کیتس، بابا، دھی رل ڳئی ہئی وچ سفراں دے، او عصمت دا پاک نگینہ، میکوں چھوٹی قیدݨ، ہائے او آہدین میݙا بھل ڳئی نام سکینہ۔ عزادارو، حسین بادشاہ تاں سارا ویڑھا وسائے۔ او ماتمیو، ایہ ویݨ کریندی کریندی، بابا وو، جیں تیکوں ماریا، انہاں میݙے پھپھیاں کوں ٻہوں ماریا نے۔ بابا، ساݙے اٹھ گھوڑاں نال بھڄیندے رہے۔ ساݙا خیال ہی کونی مصائب والے پاسے۔ حسین دی ماں راضی، ہک باجماعت ہائے کر، میں منبر بھرا دے حوالے کراں۔ او ماتمیو، اللہ گواہ، رو رو کے آہدی ہے، بابا وو، ہک منزل تے میں اٹھ کوں لا پئی ہاں، بابا میکوں ڳولݨ خاطر سجاد وی لتھا، شمر وی گھوڑا دوڑایا۔ بابا سجاد قیدی ہا، شمر کوں مجبوری کائی نہیں۔ بابا سجاد پہلے میں شمر کوں ہتھ آیا۔ بابا میکوں ٻہوں ماریا نے۔ او بابا، میݙے پیراں دیاں تلیاں۔ رو، رو، غریباں کوں رو، آیا تاں روݨ واسطے۔ او ماتمیو، اللہ گواہ، روندے روندے منجی عالیہ سائݨ آکھیا، بابا، ہک ݙکھ ہے جیڑھا میں قبر وچ وی روساں، دنیا وچ وی روساں، بابا محشر وچ وی روساں۔ کیڑھا ݙکھ سکینہ؟ روئی چیتی، بابا، بھراویاں دیاں جاگیراں وچ بھیݨاں کوں وݙے ماݨ ہوندے ہن۔ بابا، ݙکھ ایہو ہے، علی اکبر دی جاگیر دے وچ میکوں شمر تماچے مارے، میں پیو دی لاش کوں۔ مرحبا، حسین دی ماں راضی، ݙکھ ݙسیندے ݙسیندے اخیر تے اکھیندی پئی ہے، بابا وو، کجھ میں ݙکھ ݙسین، کجھ میݙے گواہ کاں پچھ۔ کیں کوں پچھاں؟ زینب کوں یا رقیہ کوں یا رباب کوں؟ رو رو کے آکھے، بابا نہ، ایہ سر ہتھاں تے رکھ منہ دے سامݨ کر، ہکل کر کے آہدی ہے، بابا رخسار گواہ۔ ہݨ تاں ماتم کر۔ او ہن دھی تیری دے جیڑھے ظالم ظلم کمائے، پہلے در لہائے۔ بسم اللہ، بسم اللہ۔ حسین جی مہاراج زہرا جوں دھیوں ویڑھا وسائے۔ او ماتمیو، عزادارو، ایں ویل کوں بعد بی بی دے روح پرواز کر ڳئے۔ رو رو کے آکھس، بابا او، تیݙی 57 سال عمر، بابا 57 سال عمر چ کئی 4 سالاں دی ٻڈھڑی۔ آکھس، بابا میݙے وال سفید، بابا میݙی کمر جھک ڳئی ہے۔ مرحبا، حسین جی مہاراج عزادارو، دم پرواز کر ڳیا۔ شام دی غسالہ عورت آئی آ، ادھ کلاک بعد منہ تے پٹیندی ٻاہر آئی آ، رو رو کے آہدی پئی ہے، سجاد، بھیݨ کوں بیماری کیڑھی ہئی؟ آکھس، بیماری تاں کائی نہیں، منہ تے پٹ کے آہدی پئی ہے، میں چولا لیندی آں، گوشت گڑھ پیا۔ غسل ملیا، کفن، 50 واروں میلا چولا۔ او ماتمیو، اللہ گواہ، کڑیاں آلے ہتھاں تے بھیݨ دا جنازہ۔ شام دی ننگری اچ تریجھی ڳلی چ آئن، شامی قہقہے مار کے کھلیا۔ او ماتمیو، کہندے پئین، کیں کوں چائی ویندے، ہتھاں تے کیڑھی شے ہے؟ سجاد رو رو کے آہدا پئے، میکوں لوگو ملک دبا، اللہ سلامت رکھے۔ اڳے سݨدے آؤ، او ماتمیو، کھٹی کھٹائی قبر ملی ہے۔ عزادارو، سجاد رت دے چکے وائن جا فضہ دی ہکل آئی ہے، رت روک، قبر اچ میں پیاں۔ او ماتمیو، فضہ لہݨ دا ارادہ کیتا ہے، چار ہتھ قبر توں ٻاہر آئے۔ ہوریاں ہوریاں آواز ہے، میت آوݨ ݙے، میں حسین۔ توں مرضیاں والا ہے، توں مرضیاں والا ہے، توں امیر بݨ کے ٻیٹھا ہے۔ او ماتمیو، ٻئی ہکل آئی آ، میت آوݨ ݙے، میں اکبر ہاں۔ او ماتمیو، اکبر دے ہتھاں تے بھیݨ دا جنازہ ݙتا۔ ہکل کرے آہدا ہے، ہیوی تھکی ہوئی شاں، مندے سرفرازی، او ایکوں نال آرام دے چاویں، نہ زخم ݙکھے۔ عزادارو، اے ویݨ توں بعد میں منبر بھائی دے حوالے کریندا پیاں۔ واپس آیا ہے، زندان دے وچ رت ودھی ہوئی ہوئی ہے۔ پھوپھی پچھدی پئی ہے، سجاد، رت کیوں ودھی ہوئی ہے؟ رو رو کے آہدا ہے، اماں، کوئی قیدی جو مر ونڄے، اوندے زیور لہائے ویندن۔ میں کڑیاں نال قبر دے وچ بھیݨ بݨی۔ اللہ، لعنت اللہ۔